آقا، بیر دقیقه. پروردگارا، تیرپا دئییرلر جعفری. عمی جان. آی دده، تیرپا دئییرلر جعفری. آی دده. دیقیرران، دیقیرران، دده، دیقیرران. پروردگارا، تیرپا دئییرلر جعفری. وای دده، تیرپین بوراسیندا بیر جیققیلی ده سققل واردی. بو جعفری اولسا بو دا یؤرکؤکودور. بوی، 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 بوی. یو، سن قشنگسن. گذشت ائله‌یین آقا. چه می‌گی؟ آقا، هیچی نمی‌گم من. قبلاً چه گفتی؟ قبلاً؟ هنزگه یه چیز چی گفتی؟ یه چیزی گفتی. آقا، اجازه بویورون گؤرک. انگشت خودم، انگشت تو نیست که، تو چی می‌گی؟ آقا، بسدیر دا. چشم، چشم. من پوزش ایسته‌ییرم. آ، ائله بیز هامیلیقجان فیلم اوینایا بیلیریک ها، بیز انتخاب ائدیریک. بله، مشخصه. چه می‌گی؟ آقا، من هیچی نمی‌گم، من اصلاً با شما کاری ندارم، آقا. قورخما، من سنه طرفم با. من طرف توام، چه می‌گی؟ من زهرمار می‌گم، برو کنار. آقا، بسدیر. من بونا طرفم، سیز ایشینه. خوب. آقا، اجازه بویورساز. چه می‌گی؟ آقا، گیر دادی. من نه بیلیم ها. بچه‌س، با تو کاری نداریم، این چه می‌گی؟ آقا، اومدی تست بدی یا نه؟ می‌دیم. خب، آماده‌ای؟ آقا، بیر دقیقه گت دالییا، من ایشیم واردی. تست می‌دیم. یاخشی، تست آلاق دا بیر آز دا. خواهیم داد. من اؤلوم، دده یوخ ها. نه دئییرسن؟ من اؤلوم یوخ ها. دده، قوی گؤرک. آقا، اجازه بویورساز، ایلشین اورادا. بیز بیر نمونه اؤزوموز اوینایاق. سیز باخین بیزه، اؤرگشین، اونو تست وئرین بیزه. بویورون ها، بویورون. قاباق پاییزا گئدیر. آ، نه ایشله‌ییرسن؟ چه خبر، آقا؟ آ، نه ایشله‌ییرسینیز؟ من بیر آز سویوقلوق ائله‌میشم، اوشویورم. بویورون. لا اله الا الله. بلی. چیرتداق یوخدور. فیلمه باخیریق. اوینایین آقا، اوینا. هه، تو نه، نئجه چیرتداق آلمادی؟ آقای جعفری، توضیح بده، ادامه بدیم. بلی، آقا. بلی. برادر. بلی. قارداشیم. عمی جان. جانا. کرسی یورغانیدیر. بورا بیزیم ائویمیزدیر. بورا سیزین ائوینیزدیر؟ بلی. یاناسان. به نییه بو جور سقفین اوزه گؤتوروبسوز؟ آقا، فرض ائله‌ییریک کی، بیزیم ائویمیزدیر. فرض، یالان دانیشما. بورا بنیاد زن‌بازانینکیدیر. فرض ائله‌ییریک. آها، فرض ائله‌ییریک. فقط قیشدا بورانین قیزدیرماسی چوخ چتین اولاجاق. بلی. هه. او آقا منیم اوغلومدور. بو سنین اوغلوندور؟ بلی. الله، الله. دده، دئییر اوغلوم. بو، او قره‌دیر، بو آغدیر، بو کوفته‌دیر، او دولمادیر. آقا، اولار دا. اولار، بلی دا. نجات فلاش وورماییب، دونیایا گلنده فلاش وورماییب، قره چیخیبدی، خوب. قالانی. آقا، توضیح بده. بو ننه‌سی ایله گئدیب ائشیگه، بیردن قئییدیر گلیر، بیر دنه پیس خبر وئریر منه. سیز او پیس خبری اؤرگشین، گؤرون نه جور وئریر. آها، اجازه. اجازه. بلی. شیرینلشدی. چه می‌گی؟ اوتور، ایشیم قوتولدو. من دئدیم، من آقا، بیا. آماده‌ای؟ بلی. اجازه بده ما یه کمی بریم تو. الان آماده شده‌ایم. بویور آقا. گل آقا. آه. زهرمار. چیه مگه؟ آدامین ننه‌سی اؤلنده آهیلدار. خب، می‌خوام حس بگیرم. چه می‌گی؟ می‌گم می‌خوام حس بگیرم. اجازه بده. چه می‌گی؟ اوتور، اوتور، ایشیم قوتولدو. اوتور. اوستو چک، اوشویه‌سن. ساخلا، بیز اؤزوموزو باسدیراق. گل. حاضری؟ یوخ، هله ساخلا. هه، حاضریک. آه. زهرمار. هارا گلیر او؟ گلیر ائوه، گلیر دده‌سینه خبر وئره. یاخشی، هارا گل. ائوه گل. گل. گل گؤروم بورا. اوچور. دده‌نین اوتاغینا وارد اولاندا قاپی دؤیمه‌سن. چرا می‌زنی آقا؟ یعنی چی؟ آدم وارد اتاق می‌شه، در می‌زنه. من بچهٔ خودمم وارد بشه، در نزنه، می‌خوابونم بغل. آقا، نییه وورورسان؟ ده قاپی دؤی دا. توضیح بده، در بزنم. ادب باید آدم داشته، در باید بزنه، وارد بشه. آقا، چشم. اجازه وئر گؤروم. گل اوتور یئره. اجازه وئر گؤروم. چه می‌گی؟ گل اؤزو باس. گل آقا. آقا، در می‌زنم. بلی، گل، چک. ساخلا گؤروم. باسدیر اؤزو، باسدیر. تاخ، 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 تاخ. زهرمار، توه، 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 توه. دیگه چیه؟ اولان، قدیم زاماندی، آیفون کشف اولماییب. آیفون می‌زنم. آیفون دؤی ده. وای، دده، دئییر دیز. آیفون دئیر دیز. پس چی می‌گه؟ سن فارسسان، تورکسن؟ من فارسم. آ، فارسین آیفونو دیزلی دئمز کی. پس چی می‌گه؟ فارسین آیفونو دئیر، «اواداز.» هر یئرین اؤزونون بیر آیفونو وار. تورکون آیفونو دئیر، «داز.» عربین آیفونو دئیر الدز. نمنه؟ الدز. الدز. اولینین الی وار، آخیریندا دیلی، اونون اوچون دیشله‌یه‌جکسن، دیزیلداداجاق. الدز. انگلستانین آیفونو دئیر دیزیشن. حالا من فارسی بگم دیگه. بیزیم آیفون دا دئیر تاس. کوردوستانین آیفونو دئیر دیز، دیز، دیز. هره‌نین ده آیفونو وار. گل آقا، گل. بلی. ائوه دیز. من نه دئیه‌جم؟ من ده خیرچ دا. سن نمنه‌سن؟ تورکم ده. سن دئنه خیرچ زیرت. ائوه دیز. خیرچ زیرت. ساخلا. من می‌خوام بیام. بفرمایید. آ، قاپینی کیم اؤرته‌جک؟ قاپی. به‌یه حیطده بیر باش آچیق اولدو، قاپینی اؤرت ده، ها، قاپینی آچیق. یعنی چی؟ قاپینی ببند. آقا، وورما، باخ، دئییله‌سین. باشه. قاپینی ببند. می‌بندم، شما بفرمایید. ببند. می‌بندم. من اینجا چیکار می‌کنم؟ قیشقیریرسان، ها؟ هه. چه می‌گی؟ هیچی. من سنه طرفم. اؤزو باسدیر. خیلی ممنون. من سنه طرفم. خیلی ممنون. هئچ قورخما. نمی‌ترسم. چه می‌گی؟ وور بشین سر جات. گل. قاپینی اؤرت. چؤن باخ گؤر او قاپی شیللندی. آ، نییه گیر وئرمیسن او قاپییا؟ آخ، تله‌سیر اونا گؤره. آقا، بسته شد. اوشقولوید. اوشقولویدی؟ چی دئییل؟ ایشیللندی، اوشقولیدی. آره. اوشقولود. یک بار کنترل کن ببین اوشقولود. بفرمایین، اوشقولود. اوشقولودی؟ بله. مطمئنی اوشقولودی؟ کاملاً. یک بار دیگر هم امتحان بکن. آقا، امتحان کن. شاققیلدا. آقا، امتحان ائله‌دیک. ایشلنیب مطمئن. اولدو، باش وئر اوشقولود. برای چی میای؟ اول چه می‌گیمی دئییم، اوندان سونرا. دئ ده، بیر ده قوی من ده گلیم. یوخ دا، سن اوتور یئره. نییه رنگ آلیرام؟ چه می‌گی؟ سن اؤزووو باسدیر دا دئدیم. چک. باخیم گؤروم ایشیللنی. بتر ایشیلله. اوشقولود. کاملاً. خیرچ. نشقولود. چرا دروغ می‌گی مرد؟ اؤزوم اؤلوم دده نشقولود. دئدیم من اوشقولود. بابا، دروغ می‌گی. قارداشیم، قاپی‌نین باغلانماغی‌نین حساب کیتابی وار. بو گرک دئیه شیریکس. خب. تیکی تیکی. خب. تیک. آخیر تیکی ائشیتمه‌دین، باغلانماییب. نه جور؟ شیریکس، تیکی تیکی، تیک. هامی باهم. شیریکس، تیکی تیکی، تیک. بیر ده. شیریکس، سیز ده. تیکی تیکی، تیک. هامی باهم. شیریکس، تیکی تیکی، تیک. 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 آقا! شیریکس، تیکی تیکی، تیک. آقا! شیریکس، تیکی تیکی، بس آقا، ایشین. تیک. شیریکس، آقا! تیکی تیکی، تیک. ها، بسدیر دا. تموم شد دیگه. باغلاندی. من سنه طرفم با، من سنه طرفم. نمی‌خوام طرف من باشی. من سنه طرفم دئدیم. نمی‌خوام باشی، برو بشین سر جات. یئر اونا چه می‌گی ده گؤروم. چه می‌گی؟ بیر ده دئ، بیر چه می‌گی؟ بیر ده دئ. بچه است، بچه. با یک بچهٔ 2 ساله یکی به دو نکن. دده، گل اؤزووو باسدیر. گلین اؤزووو باسدیر. اوغلوم، صندوقخانادان آقا، اورادا قاپی زاد یوخدور. بو ائله او جور گله‌جک. قاپی یوخدور. یوخ. دا دئنه ائویز تؤوله‌دیر دا. گل آقا. باسدیر اؤزووو. بیر دنه ده بیزه اضافه پتوز وار. گل آقا، گل قوتار. پاپی! جانم. ننه‌ن گلیر سنی قاپی. دیگه چیه؟ اولان اونون هاراسی پاپی یوخدور؟ و چی بگم؟ آجان. آجون! جون! مامانم بیرون تصادف کرد، مرد. کجا؟ بیرون. شوخی نکن. شوخی چیه؟ جداً؟ دده، باخ اورا. آدام دئییر ائله آدامین ننه‌سی اؤلسون، آداما دلخوشلوق چیخسین. دورون، یعنی شما بلند شو نصف اینو بازی کن. آقا، صحبت نکن. دورون آیاغا. دور اوینا گؤرک. اجازه وئرسز، بیز خانواده‌ی خواننده‌ییک. بیر دنه هره‌میز اوخویاق. خب، بفرمایید. اوغلوم، اوخو. اوخویارام من، قورخمورام کی. دستا محکم. من گئدیرم اؤزومو دریایا آتام. قشنگ چپیک چالین، ها. سویونا غرق اولام، لهینه باتام. گئتدیم. چاپان، چاپان. دستا، دستا. ائله جانینیزدان. چاپان، بویور. چاپان، چاپان، چپیلی چاپان، چاپان، هامی چاپان، چاپان. گئدیرم اؤزومو دریایا آتام، سویونا غرق اولام، لئهینه باتام. گئدیرم اؤزومو دریایا آتام، سویونا غرق اولام، لئهینه باتام. آغلار آغلارام، گولرسن من گولرم. آللاهیم، بو دونیایا من نییه گلدیم؟ آغلارسان من آغلارام، گولرسن گولرم. آللاهیم، بو دونیایا من نییه گلدیم؟ دستا، دستا! گئدیرم اؤزومو دریایا آتام، سویونا غرق اولام من، لئهینه باتام. گئدیرم اؤزومو دریایا آتام، سویونا غرق اولام، لئهینه باتام. آغلارسان من آغلارام، گولرسن گولرم. آللاهیم، بو دونیایا من نییه گلدیم؟ آللاهیم، بو دونیایا من نییه گلدیم؟ آقا، عالی بود. عالی بود. قوربانام. خیلی دستت درد نکنه. بیر دنه ده مندن درخواست ائله‌ییب. آی اوغلان، باخ. درخواست. بیر دنه ده مندن. ددن یاغ یاندیریر، گؤر نه توستو وئریر. بابا، یاغ دئییر، او مازقامتدیر. بیر دنه ده مندن درخواست ائله‌ییب، او تلفونلاری اوخویام دئییرلر. او تلفونون باشیندا. ها، تلفون شماره وئرمیشدیم زاد. یاخشی، بیر دنه ده تلفون اوخو. تلفونو بیر دنه اوخوسون. آرام آهنگ اوخویوم. اؤزو اگه می‌خوایم بخونه، دستا محکم. چاپان، چاپان، چاپان. بیر دنه ده جوانان خیرین افتخارینا ال چالین. خسته‌لیکلری چیخسین. قوربان کسیم سیزه. ائله جانینیزدان. قوربانام. دسته، دسته، دسته. خب، ببینم آقا. بله. پدرتونم یه هنرنمایی بلدن یا نه؟ چه میگه؟ هیچی آقا. میگم واقعاً عالیه. من ده بیر دنه اوخورام، سنین ساغلیغیوا. بفرمایید. عزیز مهمانلاریمیزین، آیری شهردن گلن قوناقلاریمیزین افتخارینا. دده، بیر دنه شادین اوخو. من آرامین اوخودوم، سن شادین اوخو، من الی چالدیریم. آقا، من با وجود شما دو نفر می‌خوام یه کنسرت بذارم. چه میگه؟ هیچی. بریم برای قرارداد. فدات بشم، بریم. فداتون بشم. خداحافظ. بفرمایید.